Wow. It's a big problem, seriously. It's, كيما خندنا بأباجي إنك جدوبت ده بحكس تقول خطرنا تبع. And you're telling the Kurdish community, the public, you would negotiate those changes? Framework only for our discussions. So we're well aware that there are some لجبو تشتيو بيشنياري وكرن يعني أفرش نبيسا قاعدي بيشكيش كرن بيجن ويقولوا على أول ملاحظات شيفن تشتكي باشا قوم كانوا من تفاهمات على هذا. This is actually a very good draft. We read it. It's in the third stage. Thank you so much. بيان مشترك إلى الإعلام والرأي العام. في 16 حزيران يونيو 2020 اختتم وفد المجلس الوطني الكردي وأحزاب الوحدة الوطنية الكردية في الحسكة سوريا المرحلة الأولى من مفاوضات وحدة الصف الكردي وتوصلا إلى رؤية سياسية مشتركة ملزمة والوصول إلى تفاهمات أولية واعتبار اتفاقية دهوك عام 2014 حول الحكم والشراكة في الإدارة والحماية والدفاع أساسا لمواصلة الحوار والمفاوضات الجارية بين الوفدين بهدف الوصول إلى التوقيع على الاتفاقية شاملة في المستقبل القريب. وأكد الوفدان على أهمية التعاون والوحدة الكردية في سوريا ورحبوا بالإنجاز كخطوة تاريخية مهمة نحو تفاهم أكبر وتعاون عملي مما سيفيد الشعب الكردي في سوريا وكذلك السوريين من جميع المكونات. وكرس الوفدان عملهما وفاء للتضحيات الكبرى لأبناء وبنات سوريا وخاصة لشهداء وجرحى روجافا كردستان وعائلاتهم الذين ضحوا بأرواحهم في القتال النبيل لحماية العالم من استبداد داعش. هذه التفاهمات تشكل خطوة أولى مهمة تم التوصل إليها برعاية ومساعدة نائب المبعوث الأمريكي الخاص للتحالف الدولي السفير ويليام روبرت والقائد العام لقوات سوريا الديمقراطية الجنرال مظلوم عبدي. وأعرب الوفدان عن شكرهما وتقديرهما للجنرال مظلوم عبدي على مبادرته للوحدة الكردية في سوريا ولفخامة الرئيس مسعود البارزاني والرئيس نيتشيرفان البارزاني رئيس إقليم كردستان العراق لدعمهم وجهودهم من أجل الوحدة الكردية في سوريا. كما شكروا الولايات المتحدة الأمريكية على رعايتها ودعمها القوي للوحدة الكردية ودعمها لتحقيق مستقبل سوري أكثر ديمقراطية وتعددية حيث يتم احترام حقوق جميع المكونات. المجلس الوطني الكردي في سوريا أحزاب الوحدة الوطنية الكردية 16 حزيران يونيو 2020. داخوانیا باش جبو راگاندن و رای گشتی دشازده حزیران ده شاندین مجلسان اجتماعی کردی لسوریه و پارتیان یکیتیان اجتماعی کرد پیواجویا دسپیک ج دیالوگا کردی بداوی کرن و به هفر گهشتن نرینک سیاسی هد باش و لفکرین پیشین گوبندن ریودرن هفشی اولهی و پاراستنه ین پیمانا دو که 2014 بکن دنگاه بردوام کرنا دانستندنان او دیالوگین دنابرا هر دو شاندهان ده و پیمانه که گشتی ده پیشاروجا نیز ده امضا بکن. هر دو شاندهان تکز به افکاری و یکیتیا کردی لسوریه کرن او افگاو وکه گاوه که دیروکی یا گرنگ بر بالهف کرنه که مزنتر و هفکاریه که پراتیک ده برجواندین گله کرد لسوریه و همو پیکاتین سوریه ده پیشوازی کرن. هر دو شاندهان اف خبات اوغری جانگورین مزن این جوان و کچن سوریه بتایبت شهید و بریندارن روجاوای کردستان و مالباتن وان اینگو جیانا خوکرن بردیلا شرکی برومت جبو پاراستنا جهان جستمکاریا داعشه. ابلف کرن وکه گاوا یکمین آگرین گو ام بسپونسریا جیگری شانده امریکی یه تایبت جو کوالیسیون آرناو نتویره بالیوز
ويليام روباك وفرماندار قشتية هيزن سوريا ديمقراطيك قصد جنرال مظلوم عبدي ده قشتني هر دو شانده جبو انسياتيفاوي یا یکرنا رضا کردی لسوریه جنرال مظلوم عبدی برزداری سپاس دکن و جبو دستک و کداوان دیکرنا رضا کردی در رزدار سروک مسعود برزانی و سروک هرم باشور کردستان یعنی جیروان برزانی سپاس دکن هر وها جبو سپونسری و دستک آوان آبهج جبو یک رزیا کردان آپشتگیری آوان جبو مسوگر کرنا پیشاروجا که دموکراتیک و پر آلی لسوریه و مافی همو بیکاتیان تیده برز رزگرتن دولتا امریکا سپاس دکن مجلسان اجتماعیه کرد سوریه پارتیان یکیتیان اجتماعیه کرد سپاس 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 سرکفتن Eva bu semeh bir navanda İzlesiya Demokratik diyalog naber Encümen İçtimaiya Kurdi Partiyen Yekitiyen İçtimaiya Kurdi bireva diçun İran gişten encameki gelin rekeftineki hafkerneki iyi peşi naber hardu aliyanda hat çekirin em bavarın eva ve bengeheki خود جبوك پیمانه کی کردی گشتی دیروکی به روجاوای کردستان وره چیکرن و بونه هر دو آلیان ام سپاس دکنج بر کداوان و اصرار آوان کرد سر همی ناکوکی هنه و سر نقطه کرد هر بکن ترکیز ایوان چه بو و هیرا گشتن انجامه کی برنگی ve پیواجوه دا همو کسین هیزن دولتین و انسیاتیفا هیز سوریه دموکراتیک جبوی یک رزیا سفین کردی پیشگیری خواجه کرن ام همیان سپاس دکن و تایبت چی ایرو جمع شانده وزارت دربیا امریکا به بسیارتیا سفیر روبات لبر آمدن کده که وانی مزین چه بو ام وناجی سپاس دکن ام باورن اب یک رزیا هیو کنالبه درکه تیدا گابه کی مزن آبه اب هف کرن پیشیک هیرو چه بو ابا ببه بنگه کی خورد جبو یکیتیا کردی روجاوا چه به یکیتیا کردان روجاوا و ببه بنگها یکیتیت تبایی پیکاتین گلین سوده جاره که دین از همون حالیان سپاس Thank you very much. On behalf of the United States government, I want to commend both sides for the hard work that they have done to reach the progress made so far. The two sides have reached some preliminary understandings to use the Duhok Agreement of 2014 as a model for moving forward. We're here tonight to celebrate the progress that has been made, which is significant. Of course, there's a lot of work ahead, but the two sides have worked hard. They have shown flexibility and intelligence in the way that they have dealt with this, and they have made progress that will benefit the Kurdish community in the future, and I believe that we can build on this for broader dialogue to include all of the components in northeastern Syria. I want to thank General Mazloum for his Inter-Kurd Unity Initiative that helped launch this, and I also want to thank the Barzanis for their work. His Excellency Masoud Barzani and President Neshirvan Barzani for their strong support for Kurdish unity. Thank you very much.